ابراہم ایکارڈ انہوں نے تسلیم کیا, کس طریقے سے انہوں نے انڈیا کو ایکسیس دی, تو یہ نیکسس ظاہراً یو اے ای, اسرائیل, انڈیا اور یو ایس, وہ میرے خیال میں, اور میں کہنا نہیں چاہتا کس طریقے سے انہوں نے کس انداز میں مسٹر ٹرمپ کو ریسیو کیا تھا, تو ان کی چال ڈھال ہی تھوڑی سی مختلف نظر آ رہی ہے. کیسے سعودیہ کے اگینسٹ جا رہا ہے سوڈان میں, یمن میں, تو یہ ساری چیزیں جو ہیں نا یہ ظاہر کرتی ہیں. میں اپنے دل میں سوچتا ہوں کہ یار اس سے کیوں ہو گیا. تو مجھے لگتا یہ ہے کہ وہ جو نتن یاہو کا, مسٹر ٹرمپ کا وہ گریٹر اسرائیل والا جو بیسیکلی ایک خواب اور سوچ اور پورا پلان تھا, جس میں کہ اسرائیل آؤٹ ریچ کر کے تو وہ باہر نکل کے آ جاتا ہے, جس میں سعودی عربیہ کا بھی بہت سارا حصہ وہ لے لیتا ہے, باقی ممالک کے بھی حصے لے لیتا ہے. تو میرے خیال میں یو اے ای ہیڈ اے بلیو, یو اے ای ہیڈ اے فیتھ. سر یہ میں تو آپ تو خیر آپ سے گھنٹوں اس پہ بات ہو سکتی ہے, نیشنل سیکیورٹی ایڈوائزر بھی آپ رہے ہیں. ابھی میں نے دیکھا, سب نے دیکھا کہ اجیت دوول جو تھے وہ یو اے ای گئے تھے, اور پھر اس کے فوراً بعد یو اے ای نے یہ اوپیک پلس سے نکلنے کا فیصلہ بھی لیا. میں یہ نہیں کہہ سکتی کہ اجیت دوول کی وجہ سے لیا, مگر یہ ایک پے در پے واقعات جو ہیں وہ دیکھنے کو ملے ہیں. یو اے ای, ایران, انڈیا اور اسرائیل, کیا ان کا بھی کوئی, ظاہر ہے اب تک کی جو صورتحال ہے اس میں بہت ایک نیکسس نظر آتا ہے ہمیں, آپ کا اس کے اوپر کیا کہنا ہے؟ کیونکہ آپ کا بڑا کلوز, ظاہر ہے کہ آپ کی انفارمیشن بھی اور ایکسپیرینس بھی رہا ہے بطور مشیر قومی سلامتی. میم ہم تو آپ کو پتہ ہی ہے کہ کتنا اچھا سوچتے ہیں, کتنا ہمدرد دل رکھتے ہیں, کتنا وہ ہم ہمیشہ ہی جو ہے وہ بہت ہی فرینڈلی ہیں, اور ہم ہمیشہ سے یو اے ای کو بالکل ہم برابری کی نظر سے دیکھتے رہے ہیں. بلکہ ہم یو اے کی شکر گزار بھی ہیں کہ انہوں نے مشکل وقت میں ہمارا ساتھ بھی دیا. لیکن آپ دیکھیے کہ یو اے ای کی چال جو ہے وہ بدل چکی ہے. کافی عرصے سے یو اے کی جو ریجن میں بھی چال ہے وہ بدل چکی ہوئی ہے. کس طریقے سے, یعنی کہ یو اے ای نے سب سے پہلے ویلکمنگ کنٹری ٹو اسرائیل ہوا. کس طریقے سے انہوں نے ابراہم ایکارڈ سب سے پہلے آؤٹ آف سنک, کسی طریقے سے کسی کے ساتھ کوارڈینیشن, اور بھی تھے 2-3 ممالک, لیکن ابراہم ایکارڈ انہوں نے تسلیم کیا. کس طریقے سے انہوں نے انڈیا کو ایکسیس دی, تو یہ نیکسس ظاہراً یو اے ای, اسرائیل, انڈیا اور یو ایس, وہ میرے خیال میں, اور میں کہنا نہیں چاہتا کس طریقے سے انہوں نے کس انداز میں مسٹر ٹرمپ کو ریسیو کیا تھا, تو ان کی چال ڈھال ہی تھوڑی سی مختلف نظر آ رہی ہے. کیسے سعودیہ کے اگینسٹ جا رہا ہے سوڈان میں, یمن میں, تو یہ ساری چیزیں جو ہیں نا یہ ظاہر کرتی ہیں. میں اپنے دل میں سوچتا ہوں کہ یار اس سے کیوں ہو گیا. تو مجھے لگتا یہ ہے کہ وہ جو نتن یاہو کا, مسٹر ٹرمپ کا وہ گریٹر اسرائیل والا جو بیسیکلی ایک خواب اور سوچ اور پورا پلان تھا, جس میں کہ اسرائیل آؤٹ ریچ کر کے تو وہ باہر نکل کے آ جاتا ہے, جس میں سعودی عربیہ کا بھی بہت سارا حصہ وہ لے لیتا ہے, باقی ممالک کے بھی حصے لے لیتا ہے. تو میرے خیال میں یو اے ای ہیڈ اے بلیو, یو اے ای ہیڈ اے فیتھ کہ گریٹر اسرائیل بن جائے گا. تو بیسیکلی دے آر اے ہول ان دس مسلم ورلڈ. تو یہ سارے لنکیجز اسرائیل کے ساتھ, یو اے ای کے, انڈیا کے, یو ایس کے ساتھ یہ سارے نظر آتے ہیں. تو میرا مطلب ہے ایسی کوئی بات نہیں کرنا چاہتا اس سٹیج پہ, کیونکہ میں ابھی بھی یہی چاہوں گا کہ یو اے ای ہمارا برادر ملک ہے, لیکن یہ خد و خال نظر آتے ہیں. ابھی پھر دیکھیے یو اے ای ان کلچز سے باہر نکلا ہے جو اوپیک اور اوپیک پلس کی وجہ سے ہے. یو اے ای اپنی چال چلنا چاہتا ہے, اور وہ سمجھتا ہے کہ جی میں اتنے کنٹرولڈ ریٹ سے ایکسٹریکشن کروں, اتنے کوارڈینیٹڈ ریٹس پہ تیل بیچوں, تو وہ آؤٹ آف سٹیپ ہو گیا. آئی ڈو ناٹ نو کہ اس کی واقعی کوئی کتنی ان کو ضرورت تھی. ڈالر سویپ بھی انہوں نے کیا ہے, حالانکہ ان کا کوئی اس طرح کا کرائسس نہیں ہے ظاہراً. ٹھیک ہے, لوگوں کا جو انٹرسٹ ہے وہ افیکٹ ہوا ہے. میرے خیال میں آنے والے دنوں میں کافی ساری چیزیں کلیئر ہوں گی. اور لاسٹ کویسچن پوچھنا چاہتی ہوں کہ آپ کو کیا لگتا ہے کہ آنے والے دنوں میں
पुराने इत्तेहाद टूट रहे हैं, नए इत्तेहाद आप कह रहे हैं बन सकते हैं, उसमें जो पाकिस्तान की कोशिश है तुर्की, मिस्र, कतर, सऊदी अरब और क्या उसके अंदर ईरान भी अब शामिल हो सकता है और उसके लिए क्या कोशिशें हो रही हैं? कोई नया जो ब्लॉक है वो बन सकता है चीन और रूस के साथ? मैम ये तो बिल्कुल सामने सामने नज़र आ रहा है कि ये तो होना ही है, और बल्कि मिस्टर ट्रंप ने और मिस्टर नेतन्याहू ने इसको हैसन कर दिया है और इसकी तेज़ी जो है इस जंग से ज़्यादा बढ़ जाएगी। देखिए आप कि कितनी दिलउजारी हुई है जीसीसी की कि इन्होंने यूएस को अपनी प्रोटेक्शन के लिए यहाँ पे रखा था, लेकिन उनके साथ क्या हुआ? क्या प्रूव हुआ कि क्या यूएस उनको प्रोटेक्ट कर सकता है? अब लेकिन बात यह है कि ये जो जीसीसी है, अरब ममालिक ये वाले जो हैं ऑयल प्रोड्यूसिंग कंट्रीज हैं, ये यूएस इकोनॉमी की बैकबोन है, पेट्रो डॉलर उसको देते हैं। तो यूएस अगर ये कहेंगे भी कि यहां से जाओ, तो उसने जो पंजे गाड़े हुए हैं वो उसको मेंटेन रखना चाहेगा और वो एक नए तरीके से डिप्लोमेटिक कोशिशें हो जाएंगी, वो अपने आप को यहाँ पे रिवाइव करेगा और इनको रीअश्योर करवाएगा कि नहीं, आई विल प्रोटेक्ट यू। लेकिन अब ये जो दराड़ पड़ी है, ये जो क्रैक्स आए हैं, ये हमें उस तरफ ले जाएंगे कि इवेंचुअली जब यूएस व्हेन इट गोज डाउन, तो यहाँ से भी उनका जो पंजा गाड़ा हुआ है ये आहिस्ता आहिस्ता नरम होगा और निकल जाएगा। सिमिलरली जो नेटो में दरारें आई हैं, जिस तरीके से मिस्टर ट्रंप ने नेटो को डील किया है और 2.5% से उन्होंने 5% पे उनका डिफेंस एक्सपेंडिचर कहा है कि आप इतना जो है वो खर्च करोगे आउट ऑफ योर जीडीपी, और फिर उनको पेपर टाइगर कहा है, जिस तरह जर्मन चांसलर आप कह रहे हैं। तो यहाँ पे भी क्रैक्स इमर्ज हुए हैं, लेकिन अभी इशू ये है कि नेटो ममालिक को रशिया से इतना डर लगता है और जिस तरीके से रशिया यूक्रेन में घुसा है, तो ये भी एक लिविंग रियलिटी है। तो जिसने रशिया ने बेसिकली जो थ्रेट जनरेट किया है, तो नेटो को यूनिफाई कर दिया। तो मेरे ख्याल में अगर रशिया थोड़ा सा अपने आप को रीओरिएंटेट करे और एक फ्रेंडली हाथ बढ़ाए टुवर्ड्स नेटो, एज अ थ्रेट ना नजर आए, कोई नो वॉर पैक्ट करे, जो बफर जोन जो उन्होंने एरियाज ले लिए हुए हैं उसको बफर जोन डिक्लेयर कर दें और नो वॉर पैक्ट कर ले नेटो और रशिया, तो फिर ये रास्ते खुल जाएंगे। तो ऑब्वियसली अभी जख्म खुर्दा जो ईरान है, ये भी खुद भी चाइना को हक करेगा, पाकिस्तान को हक करेगा, रशिया को हक करेगा। तो ये हमने अभी इस जंग की वजह से सॉलिडिफाई ही होना है। हमने पहले तो स्ट्रॉन्गर एशिया बन जाना है और फिर हमने सब्सिक्वेंटली स्ट्रॉन्गर यूरेशिया बन जाना है। बिल्कुल, बहुत बहुत बेहतरीन। और इसमें मैम पाकिस्तान का बड़ा रोल है और मुस्लिम वर्ल्ड को जो इकट्ठा करना है और हमने सेंट्रल एशियन रिपब्लिक से लेके नॉर्थ अफ्रीका तक चले जाना है, एंड वी विल बी द वन हु विल बी यू नो टेकिंग केयर ऑफ दिस मुस्लिम वर्ल्ड। बिल्कुल, इंशाल्लाह सर, बहुत बहुत शुक्रिया, थैंक यू सो मच। आपने में वक्त इतना ज़बरदस्त तज्जिया किया। एक छोटी सी मैं ब्रेक लूँगी नाजरीन, ब्रेक के बाद हमारे मेहमान मौजूद होंगे और पाकिस्तान की मईशत, दुनिया की मईशत, इस वक्त जो एक बहरान है वो किस कदर वसी हो सकता है, क्या ख़तरात हो सकते हैं, उससे निमटना कैसे है, इसके ऊपर भी बात करेंगे। हमारे साथ रहिए।